سير اتان شروع ٿيو آ. قرآن ۾ زميني سير مراد آ. نظر ته ڪجان مٿين سير جو ثبوت حديث مان ملندو آ. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جڏهن براق تي مان محمد ويٺم ته براق ٽپا ڏيندو پيو آ. جبريل چوندو پيو آ، توکي پتو ناهي خبر ناهي، سلطان الانبياء، امام الانبياء، رئيس الانبياء، محمد مصطفيٰ، محمد مصطفيٰ، فخر آدم، دعاء خليل، عبدالله جو فرزند، آمنه جو لال، محبوب ذوالجلال، تنهنجي مٿون سوار آ، ٽپا ڏيندو پيو آ، جبريل چوندو پيو آ، اتي براق چيو، نظر ته ڪجان، محمد مصطفيٰ ٿا فرمائن، اتي براق زبان حال سان جبريل سان ڳالهائيندو پيو آ، جبريل! اڄ مان کي خوب روئڻ ڏي، هي خوشي جا منهنجا ڳوڙها آهن، نظر ته ڪجان. جبريل چوندو پيو آ، ڳالهه ڪهڙي آ؟ چي جنت جي اندر سمورا براق رب جي حڪم سان سينگارجي آ. رب اعلان فرمايو، دور ايندو، زمانو ايندو، ڪنهن نه ڪنهن هڪ براق جي پٺي تي منهنجو محمد سوار ٿيندو. ها سائين، هر هڪ چوي پيو، مان نصيبن وارو آهيان، حضور کي مان کڻندم. ڪو پيو چوي، حضور منهنجي مٿون چڙهندا. سائين مان ايڏو عرصو ان محبوب محمد جي سڪ ۾ رنو هوس. الله ڪهڙي خبر منهنجو نمبر اچي الائي نه. الله مان روئانء پيو، منهنجي عرض کي قبول ڪر. الله محمد مصطفيٰ منهنجي پٺي تي سوار ٿي. بلند آواز سان. ڇو ته آهي، من تواضع لله رفعه الله، جيڪو عاجزي ڪندو آهي نه الله ان جي عزت کي وڌائيندو آهي.